نزو ٻه نزو. ها ڪهڙا. ڪهڙا هيڏي. سائين هي اٿو. ڇا ٿيو؟ سائين هن کي سڃاڻو نه. هي جيڪو برف رکيو ويٺو آ ٻاهر گيٽ تي. مان سڃاڻان هن کي وسايو وياجي آ ناهي پيء کي به سڃاڻان چرس کپائيندو جوائي ٽڪري هلائيندو هي اسان جي سامهون ننڍا ٿي وڏا ٿيا آهن هن سڃاڻان مون کي ٿو چئين ور سڃاڻي هن کي. تون تون بابا هاڻي ابي تائين نه وڃ تون پنهنجو مسئلو حل ڪر هڪ ته تون اسان جي اڏي تي اچي قبضو ڪيو آ ٻيو هن کي پئسا ڇو نٿو ڏين جو لک روپيو. بابا منهنجي مرضي آ مان هن کي جڏهن پئسا ڏيان ٿيندا ته ڏينداسين نه ڀلا اڳ ۾ ڪنهن جا ڏنا آهن جو هن جا کائي وينداسين. نه تون هن کي ڏيندين ته مان کي ڏيندو نه پئسا. توسان منهنجو ڪهڙو واسطو بابا اهو ڳالهائي دڪان وارو نه بابا توکان مان کنڌو کڻندو آهيان ني توکي ڏيندم پئسا مان ڀڄي ته ڪونه ٿو وڃان ويٺو آهيان نه هتي. سائين هن ڏي پئسا آهن منهنجا. بابا هڪڙي ڳالهه ٻڌ دماغ تنهنجو خراب نه ٿئي هن کي پئسا ڏي مانجو هن ڏي لک روپيو آهي جيڪڏهن پنج ڏينهن تي نه ته مان 5 لک روپيا وٺندومانء هي نه ڏيندو توکان وٺندومانء ٻڌاء. مون کان بابا تون ڇو وٺندين مان توکان ورتا آيا پئسا مان هن کان کنڌو کنيو آ قرض کنيو آ پاڻهي ڏيندومانس جڏهن ٿياس. سائين ڳالهه ٻڌو منهنجا پئسا رڪوري ٿيندي ته توهان کي ملندا نه هن کان پئسا وٺي ڏيو توهان کي مان پئسا ڏيان ٿو. بابا تون پئسا ڏي نه هن کي. بابا ڏيندومانس نه جڏهن ٿياس. بس تنهنجو يار دماغ خراب هن کي ڏيندين ته مان کي ڏيندو نه لک روپيو هو. بابا توکي هاڻي هي جڏهن ڏي نه ڏي مان هن کي ڏيندم پنهنجي مرضي سان. يار تون ته صفا دماغ خراب ٿيو پنهنجي مرضي سان ڏيندين هي تنهنجي بادشاهي آهي ڇا؟ بابا سيزن ته ڪمائڻ ڏيو نه هاڻي اڃا برف هنئي آ تازي توهان جهڙا مفت خورا برف کائي ٿا وڃن کڻي ٿا وڃن وري ٻيو ڀاء اچي ٿو واپس ٿو کڻي جي پئسا به ڦري ٿو وڃي پئسا ٿيندا ته هن کي سائين ڏينداسين ڳالهه نه ٻڌو اڳلي. توهان ڏاڍا مڙس آهيو هتان جا توهان کي الله طاقت ڏني آ توهان هن کي موچڙا به هڻي ٿا سگهو، هن کي توهان جيل ۾ به ٻڌرائي ٿا سگهو، هي مون کان ڏاڍو آ، هن کان پئسا توهان مون کي وٺي ڏيو، مان توهان کي پئسا ڏيندس، هي ماڻهو آ. بابا هاڻي توکي هڪڙي مون کي تاريخ ڏي، هڪڙو ٽائيم ڏي مون کي ته پئسا تون هن کي ڪڏهن ڏيندين؟ بابا مان هن کي ڏيندم نه توکي ڇو تاريخ ڏيان، هن کي ڏيندم پاڻ ئي مان. يار توکي دماغ خراب ٿيو آ ڇا؟ تنهنجا پئسا ڪنهن ڏي؟ منهنجا پئسا ته تو ڏي هن ڏين. هن کان وٺ نه بابا مون کان ڇا ٿا وٺو. بابا هن جا پئسا تو ڏين تون هن کي ڏيندين مان کي ڏيندو نه. بابا مان جڏهن هن کي ڏيان نه توکي ڏيندو پاڻ ئي پوء. اها ئي ته سائين داداگيري ڪري ٿو نه توهان جي سامهون. يار تنهنجو دماغ خراب ٿيو آ تون هن کي پئسا ڏي باقي ڏيندو مون کي ڏيڻا نه اڳتي ڪنهن کي مجبور آ ڪنهن دوست جو شادي آ پٽ جو هن کي ڏيڻا آهن مون کي پئسا. بابا مان هن کي ڏيندم نه پاڻ ئي پنهنجي مرضي سان ڏيندم آهستي آهستي ڪري ڏيندومانس توکي جڏهن ڏي تون منهنجو تو سان ڳالهائڻ نٿو ٺهي منهنجو. آهستي آهستي ڪري ڏنئي مان نه ڏيندم ۽ منهنجون پنهنجون ضرورتون به آهن لک ڏيندو ته لک ملندئي. بابا هاڻي تون مهرباني ڪر مان مجبور ٿيو بيٺو آهيان ٿيو منهنجو دوست جو پٽ جو شادي آهي هن کي پئسا ڏي مان کي پوء پئسا ڏيندو. تنهنجو مون سان ڳالهائڻ ٺهي ئي نٿو بابا مان منهنجو هن سان ڳالهائڻ آ تون الائي ڪير آ منهنجو ڪهڙو ڪم پهريان ئي بپ کڻي هليا ٿا وڃو فري ۾. يار تنهنجو دماغ خراب تون هڪڙو برف وڪڻڻ وارو ماڻهو تنهنجو توکي آهي ئي ڇا ڇا جو مستي آ توکي. توکئون مان ورتا پئسا توکئون ورتا هيا نه ورتا ها نه توکان ڪو قرض کنيو هيو رهندو تون منهنجي بف کڻي هليو وئين مان هن کان قرض کنيو آ کنڌو کنيو آ مان هن کي ڏيندم پاڻ ئي تون هروڀرو اچي منهنجي در تي گوڙ ٿو ڪرين. هي سائين نه ڏيندؤ عزت سان مان عزت سان ڏاڍو گهريو آ هن هن کي ڇو ڏيان توکي ڏيندم نه بابا. هن کي ڏيندين منهنجو تو مان هن کان ورتا ئي ناهن. لک روپيا تو ڏي ٿيو آ نه منهنجو. تنهنجو آهي آ مڃان ٿو. مان هن ڏي آيا ڪرايا آ اچي. ابا هاڻي مانکي تون پئسا ڪڏهن ڏيندين. توکي ڇو ڏيان وا توکان ورتا ئي ناهن مان. يار هي مانکي مڃي ئي نٿو نه تون آيا ڪرايا. يار معتبر ماڻهو ڪوٽ چشمو نٿو مڃي ٿورو داٻو ڏيس. بابا تون پئسا ڪڏهن ڏيندين مانکي. توکي ڇو ڏيان مان هن کي ڏيندم. يار تون مان کي اهڙي ماڻهو ڏي وٺي آ جيڪو ڪنهن شيء کي مڃي نه ٿو پيو. بابا پئسا هي لک روپيو مان تو ڏي هاڻي آيا ڪرايو هاڻي وٺ ته پاڻ نه. بابا تنهنجو لک کان ڏيڍ لک آ مون ڏي. هل ڏيڍ لک ئي تون وٺيس توکي آيو. توکي مان کڻي ڏيڍ لک ڏيندم ڪو مسئلو ناهي پر جڏهن ٿيا ته ڏيندم نه بابا بابا هن کي ڇو ڏيان. بابا آيا بابا هي هي مان کي هٿ کڻائي ٿو نه مان کي چئي ٿو ته بابا هي جيڪو آ سو هٿ کڻي ٿو ته تون هن کان وٺ منهنجا پئسا. مان هن کي ڏيندم توکي ڇو ڏيان. يار توکي معنيٰ آئي ڇا؟ بابا منهنجا هٿ مٿي نه آڻ توهان پاڻ ڄاڻو. بابا نه ته نٿو ڪيان نه توکي مان نه ڏيندم. ڇو نه ڏيندين پئسا؟ تون معتبر آن. مان ڏيندم. تون وڏا پئسا ڇو نه ڏيندين؟ تون معتبر آن ڇا؟ مان ڏيندم پر هن کي. ڇو بابا هن کي ڏي نه. معنيٰ تون نه وٺندين؟ هي وٺندي هاڻي. نه تون نه وٺندين نه معنيٰ. مان نه وٺندم آء هاڻي مون. ابا هي چئي ٿو هن جا پئسا مون ڏي مان نه وٺندم جڏهن وٺندو ئي نه ته پوء مان توکي ڇو ڏيندم جڏهن هو نٿو وٺي. سائين هي ڏيندو ته مان ڏيندوسانء ڳالهه سڌي آ صاف ڳالهه آ هاڻي پاڻ هن. يار تون هن کي ڏي پئسا تون مان کي ڏي نه. بابا مان ته چوانس ٿو مان توکي ڏيندم هو چئي ٿو مان توکان نه وٺندم جڏهن هو وٺي ئي نٿو ته پوء مان ڇا ڪيان. وسايو وياجي هن ڳوٺ جو معتبر شخصيت. ۽ هڪڙو ئي نالو جيڪو نالو گرنٽي آ وسايو وياجي اهو شخص توکون وٺندو پئسا ۽ باقاعده وٺندو مان ويهي ڏسندم توکون ڪيئن ٿو وٺي. مان سڃاڻان هن کي هن پيء کي به سائين سڃاڻان ٿورو هيٺ بابا ڪيو پر اڏري ويندو. پر مسئلو اهو ڀاء آ. هڪڙي ڳالهه ٻڌ گهڙي گهڙي پيء جو نالو نه وٺ ڀاڻي اهو ڏي ته پئسا ڏيندي يا نه ڏيندي. تاريخ ڏيس. مان ان کي ڏيندم. ڪنهن کي ڏيندي؟ مان جنهن جا پئسا آهن ان کي ڏيندم. مان کي پئسا ڏي هل. سائين تان تون مان کي پئسا ڏي تون معتبري نه ڪر تون زوري هڪڙي بي معنو هوٽ ٺهي ٿو چئي پيو. تون مان کي ڇو ڏي پئسا؟ تون مان کي بيوقوف ٺاهيو آهي تان مون سان بدتميزي ڪندؤ نه تان جا 50,000 ويو عزت جو پلان جا 50,000 ويو 50,000 باقي تان جو رهيو. نه مان ڪهڙو بدتميزي ڪيو مان ڪجهه به نه ڪيو بابا تون مون کي بليڪ ميل نه گلي ڪر. ۾ هٿ وڌائين نه هي عزت جو پاند آ سائين عزت مان ڪنهن ڏٺو آهي ڪنهن به نه ڏٺو. گلي ۾ هٿ وجهندم نه معنيٰ عزت جو پاند لکن ۾ هوندو آ مان 50,000 ٿو وٺيان. بابا تون وٺ گلي ۾ هٿ هل. نه مان ڇو وٺان. ڇو نه وٺندين تون. مان چريو آهيان 50,000 وڃايان. يار تون. 50,000 ويهي 50,000 توکي مان جڏهن ٿيا تڏهن ڏيندومانء في الحال پئسا وئون تي آهن. يار تنهنجو دماغ بابا تون هن کي پئسا ڏي نه ته مان کي ڏي بس تون ڇٽل آ مان برف واري کان پاڻ ڏسان ٿو برف وارو اهڙو معتبر آهي بف بف ڪري اسان کان جيڪا پئسا کائيندو ماڻهن جا پئسا نٿو ڏي اهڙو معتبر آهي ٻه خدن تون فقط پيار هم.